لگل کو جشن قربانه کارکرین دمسالی جمال خود دور دست به برهف کرنا قیسیان کرن. لپارزگاه ملتی یا باکور کردستان کارکرین دمسالی این کش پارزگاه هنوک رحا سمسور و آمده با کار هات نویدره دست به برهف کرنا قیسیان ملتی کرن و ده نزیکا دمها کار خواه بدومینن. زهرای 23 سالی که در چوی زانینگه هیه جبر نهاتی دامز راندن جنه چاریل گل مالباتا خواه هاتیه کار بکه. از سوارگی هاتمه جبر نافچه کار زده لینینه اگر هبه جی که ما جبر ویجی امتین جه دور کار دکن اما جوی داره بچنه ورهف کرنا بندقان. کارکرین دمسالی لگل کدوه مهده گرماهی 35 پلیان در باست دکجی روزانه دمجمیر 5 سبه حتی ایواری قیسیان دوشینن برهف دکن و رادخینن. 2 yıldır geliyoruz. Ev 2 salın em tên vedere kar dikin. Qaysiyan dueşînin, kom dikin û dixin selikan. Öyle çalışıyoruz. Li parêzgeha Meletiyê 9 milyon darên qeysiyan hene ku nêzîka nevî 17 milyon darên qeysiyên Tirkiye û Bakurê Kurdistanê ne. Her sal ji ber kêmbûna karkeran ji parêzgehên derdorê karkerên demsalî tên vêderê û rojane li gor diyarkirina odeya çandiniyê ya Meletiyê di 116 lîrê Tirkî werdigirin ku dike nêzîka $13.